او داشته منظومه دویمی قسمت. خدا میار بو کی بابا انقلاب ارتشی و پرتشی لب خالی آب. منم جویز بزیم با من رشت من مثال آهو بو من دشت من مره شویم خیابانن متر کنی می نازنین یار مره کف کنی. هرچی مره بگودم پستایی چون بگودم همه بوشایی جایی. بی پولی هنده ببم گرفتار مثل ایت آدم بی اختیار. همش مره گفتمی می کار چی به اتو همش بی پولی بیکار نی به. دوباره دست دستی بیکاره بو غمان می دیل سر تلین باره بو بزه می سر باشم بسیجی ببم. رشت میان همه تنه شر بم. من که حتی کلانتر محل بم. من که حتی کلانتر محل بم. دعوانو بوسته کرم من طرفم کی یرسی جون بخوره جمی دست. همه شناختیم کوچیکس پیلکس اما بیدم که مردم آزار نیم. بیچاره مردمان سربار نیم. اکردکارانم مره نسازه جمی رفیقان مره دشمن سازه. این روز بیدم امی محل شلوغ بسیجیان دست محل قرق و برسیمو که چی شده برادر. بیدم ایتا فوش بده او چهل بده. تا که بایم بگم چرا فوش میدیم مرا فقفتید چگودید شلیکی. چون وگودم زندان من بکفته می سر کله هچینه دماغته. می دوربر همت آه و ناله می جل سر نکره مشتماله. و برسیم مرا چرا بگیفتید؟ اینجا کجاست شما مرا آوردید؟ چرا ایتا به من جواب نمیده؟ چرا ایتا به من جواب نمیده؟ این همه آدم چرا اینجا کفته؟ گور خلاست اینجا مگه برق نرید؟ ان چی بساته؟ آخه چی کم دارید؟ چرا همه ساکت دی لال دی ای چی بگید آخه بوشو مال دی؟ ایتا بگفت خفش رو حرف نزن وقتی تو نوبه فرسه گپ بزن. بگفت ما حاجی شما چی میگید؟ همین حالا بستی مرا وقت فدید. اما کرا خیابانان را دیبیم عکس آقا را میان ما دیبیم. آخوندن اما شدیم هوادار اما شدیم خمینی را جلو در اما شدیم دعاتش و مسلمان عکس آقا را همه جا بچسبان. اصلا اما بگوستمی خرابکار آخوند پنزری بگو طلبکار. هچین کرد دکفت بیم خیابان کلانتره بگیر فوران پاسبان. بزین اتو کره ببین بی سامان هر تا اولاغ جم بگیری فرمان. حالا وسی اینجا ببین گرفتار توف و دست نمک نره لا کرده. ای بار بیدیم ای چی بخورده میسر ده نفهمستم چی بمو بمیسر. ایتا کنار بکفت لب خرابه گوده ببسته هچینه خونابه میچون کره همش سیاهی شوی می دماغ جن حتایی خون شوی. می آرمور بشکسه بو تشنه بون زلش ببرده ای گوشه نشته بو. یا باشکی ببرسیم کجایی؟ ایتم بگفت کمیته یا سپایی. ایتا ایسا بو کره شیب زندو ننم چی آهنگ کره زندو. بگفت من کره مردن دارم بلاتو بجه کره سختن دارم بجای شیب زند بیا کاری بکن می زخمه نویری دوایی بکن. خنده بره با ما بینیشت میور بیدیم هچین خون جسر تا کمر. مرا بگفت ناله نکن گیله مرد آخونده بیرجن نبستی ناله کن. اما همه آیا گرفتاری می جان امیشین جیجاب بو زاری می. اگه تنی خودت یک کاری بکن نبیره ساکت بو ناله نکن. ای بار بیدم ایتا دیوار پوشت دست زنگه کوی ایسا لاک پوشت. هر کیه می محل جاغلانه کی دخانه تندکی تی می نام. یواش یواش مرا فکشم کنار درجه کفر تکیه بدم به دیوار. صدا با ما ای لک پوشت کجایی؟ جواب بدن اگه آیا ایسایی. داد بزیم جنجیر جیس اینجایم فارس مرا واشکسه لب جیجایم. جنجیر جیس آخونده که پسر بود محل من همیشه خاک بسر بود. آخونده کم لب ده همه کاره بود عقد و طلاق و سیغر چاره بود. جنجیر جیس وقتی مرا بیافته قپس بزه میسر مرا وکفته. دنیا خیال که میسر فکرده است. جنجیر جیس مرا دو فتر کست. تا که بگم تی او واریوخه زندان من کرا گیری میخه. محل من تو که هچین پلاوی مسکبی لب خیار سر دلار بی و نشت تا بجیر باید می لبله با ما مرا پک بنا رو بقبله.
مشت و لغت بو اموی چپ و راست پک تکره بوستون کیسه مست حتی مرا لب بگودی ترش آش دمخت پا جیر بوبم هچین باش بگفت دیدی اس آدم ببو جینجریجیسا دیگه اصلا نگو تازه می دوزری دکفته کی چی جینجریجیسا یا بگوستی ای چی بگفتم جینجریجیس نمیگم فقط همون مشتغلی را میگم مشتغلی جان تیمار وسده با مردم و ترکسم وسده تو که دنی اهل سیاست نیم اهل سیاست و پیاست نیم می دست برارن همه تن قمار باست تو که شناسی همه تن نقاب باست کاری بکن جا ابلا جی بیزم بیگونه ای آتش جان نبیجم جینجریجیس با ما خوب ده برادر بسیجی که بد میگه هچین آیا زبان درازی نکن جگا بدن تی دوما بازی نکن وستی بایی جواب بدی حاجیه وست ده وا بدن تو به راجیه فکش مرا حتو ببردید اخوند دفترم یعنی فوفتید اخوند